ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شان حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. لقد جاء فينا رسول كريم وبالمؤمنين رءوف رحيم، رسول له ليس في الأنبياء مثيل، نديد عديل سهيم، بعون الإله الأحد بلغي صلاتي على روحه يا نسيم، وسلم إلهي على المصطفى إلى يوم تحيي العظام الرميم. يا رب صل وسلم دائما أبدا. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما تنذر الذين يخشون ربهم بالغيب وأقاموا الصلاة ومن تزكى فإنما يتزكى لنفسه وإلى الله المصير. وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور. وما يستوي الأحياء ولا الأموات. إن الله يسمع من يشاء. وما أنت بمسمع من في القبور. إن أنت إلا نذير. اے خوشا چشمے کہ او گریان اوست۔ اے خوشا چشمے کہ او گریان اوست۔ وے ہمایوں دل کہ او بریان اوست۔ وے ہمایوں دل کہ او بریان اوست۔ بزرگان محترم و برادران عزیز، مروچی من شمئے خدمتا سورہ فاطر ءِ سیمی رکوع ءَ چہ چند آیات مقدسہ از اللہ ءِ مقدسیں کتاب قرآن پاک ءَ چہ تلاوت کتگ انت۔ اور ہمے آیتانی سلسلہ ءَ مروچی من شمئے خدمتا چیزے عرض کنگ لوٹاں۔ منی دعا ایں کہ اللہ رب العزت وتی فضل و کرما چہ، وتی مہربانیا چہ، وتی کلام ءِ فہمگ ءِ وتی بندہانا توفیق بدنتے اور اللہ تبارک و تعالی وتی احکامانی سرا قرآن ءِ گا مارا شمارا عمل کنگ مئے واسطہ خدا آسان بکنتے، تاکہ مئے گوں شمئے زندگانی ءِ شپ و روچ خدا ءِ احکامانی توکا بسر ببنتے۔ عزیز محترم، ظاہریں ہبرے کہ خدا ءِ خزانہ ءِ توکا ہچ چیز ءِ کمی نیست۔ ہر چیز کہ تو بگوشے خدا ءِ گورا موجود۔ الا یک چیزے خدا ءِ گورا نیست۔ آ چیز کہ خدا ءِ گورا نیست، خدا ءِ گورا آئی قدر بھی باز ہے۔ دراہیں خزانہ خدا ءِ گورا موجود ہیں۔ ہر چیز اللہ ءِ گورا موجود ہے۔ رحمت موجود ہے، بخشش موجود ہے، نعمت موجود ہے، قہر موجود ہے، غضب موجود ہے۔ ہر چیز آئی گورا درست موجود ہے۔ الا یک چیزے خدا ءِ گورا نیست۔ اور ہمے چیزے خدا ءِ گورا مزنیں قدر و قیمتے است۔ شما حیران بیتا کہ آ کجام چیزے کہ خدا ءِ گورا نیست؟ اللہ ہما ذاتے کہ آئی گورا ہر چیز، آئی صفت تو توکا ہر چیز موجود ہے۔ آ رحیم ہے، آ کریم ہے، آ مصور ہے، آ مہیمن ہے، آ عزیز ہے، آ غفار ہے، آ ستار ہے، درستیں صفت آئی توکا موجود ہیں۔ آ کجام چیزے کہ آئی گورا نیست؟ آئی گورا اگر نیست تو آئی گورا ارس نیست۔ اللہ ءِ گورا ارس نیست۔ اللہ ءِ گورا گریوگ نیست۔ اے چیز خدا ءِ گورا نیست۔ پمشکا کسے کہ وتی ارسان ءَ خدا ءِ خدمت ءَ پیش بکن، خدا آیانی باز قدر کنت۔ تو نزانے اے ارسا را قیامت ءِ روچا خدا توری وزن شاہم ءِ توکا گوشی وزن چنچو گران انت۔ ہمے ارسے کہ چہ خدائے ترس ءَ چماں چہ رتکا، اشی ءِ قدر و قیمت خدائے گورا چنچکے؟ مولانا فرمائنی، فرمائنی کہ برابر می‌کند شاہ مجید، کہ برابر می‌کند شاہ مجید، اشک را در وزن با خون شهید، اشک را در وزن با خون شهید۔ قیامت روچا پروردگار ذوالجلال وتی ہما بندیانی ارساناں کہ آئی ءِ ترسا چہ ریچگ بیتگاں، شاہم ءِ یک سرے ءَ ایر کنتے اور دومی سرا ہما شہید کہ اللہ ءِ نام ءَ میدان جنگ ءِ توکا وتی خون اش ریتکا قربان بیتگاں دین ءِ خاطرا، آیانی خونا را شاہم ءِ دگہ سرے ءَ ایر کنتے۔ مولانا فرمانی، اے دوئینانا وزن کنتے، وزن ءِ توکا ثوابے گا دوئیں برابر بینتے۔ کہ برابر می‌کند شاہ مجید، اشک را در وزن با خون شهید۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث، حضور فرمان کنتے، ہر چمے کہ دنیا ءِ توکا گریتیں، اللہ آئی ءَ را قیامت ءِ روچا نگریوائینی۔ دو جاگہ ءَ اے چم نگریت، اگر دنیا ءَ گریتیں تو قیامت ءَ نگریتیں، اگر دنیا ءَ نگریتیں تو قیامت ءَ گریتیں۔ اے بیت نہ کن کہ ادا بھی تو ارس بریچے اور قیامت ءَ بھی ارس بریچے، نا۔ ادا تو ارس بریچ تاکہ قیامت ءَ تئی دپ کندگ ءَ بلگی اور تو خوشنود و خوشحال ببے۔ دنیا و خوشی ءِ جاگہ نہ۔ دنیا خوشحالی ءِ جاگہ نہ۔ کسی بگوشی کہ من دنیا ءِ توکا خوشنود و خوشحال و بے فکر بباں، ناممکن ایں۔ بادشاہ اگر ہستا ہم فکرانی توکا مبتلا آں، آیانا بھی خوشحالی نصیب نہ ایں۔ دولت ءِ توکا مزنیں مزنیں پیسہ والا جان شوداں سہر و چاندی آپانی گوما، لیکن آیانا بھی راحت نصیب نہ ایں۔ پرچا کہ دنیا راحت ءِ جاگہ نہ ایں۔ کیا ترا گوشتا کہ دنیا ءِ توکا تکلیف نیستیں، راحت نیستیں؟ تپ ادا موجود ایں، کلگ ادا موجود ایں، پشانک ادا موجود ایں، شد ادا موجود ایں، واری ادا موجود ایں، بزگی ادا موجود ایں۔ ترا ادا قسم قسم فکرانی توکا گرفتار بئیگی ایں۔ لیکن ہاں، وقتی اے فکراں چی کہ تو آزاد بیتے اور اللہ ءِ رحمتانی توکا ترا قیامت ءَ جاگہ رسے، گڑا اودا تو فکر نہ گندے۔ خداوند ذوالجلال اے آیت مقدسہ ءِ توکا وتی نبی ءَ را فرمان کنگ ءَ ایں کہ اے منی نبی، تئی کار ہمیشی کہ تو مردماناں چہ قیامت ءَ چہ بترسین، جہنم ءَ چہ بترسین، عذاب ءَ چہ بترسین۔ بس تئی کار صرف ہمیشی۔ دیمے مردم ترسی یا نہ ترسی، آ تئی ذمہ داری نہ ایں۔ اگر کسی نہ ترسی، تو ترا من اے جست نہ کناں کہ پرچی ایشی ءَ نہ ترستا، اے تئی ذمہ داری نہ ایں۔ بلے ہاں، من ترا گوشاں کہ تو وتی نصیحت ءَ بند مکن۔ وذکر فإن الذکری تنفع المؤمنین۔ اللہ تعالی فرمائنی تی، اے نبی، تو وتی نصیحت ءَ را بند مکن، برابر نصیحت کنان بہ بے، برو۔ پرچے کہ ہرچے کہ مومنیں بندیاں، خالص ایمان والے بندیاں، اشاں نصیحت ضرور فائدہ دنتے، اشاں محروم نہ بنتے۔ کسی کہ دل اسپیت و روشنے، آ کدی بھی محروم نہ بی۔ ہما ازلا چے کہ کسی بخت خرابے، گڑا اے نبی، اگر تو سالانی سال سر بجنے ہم، آئی سیاہیں دل اسپیت نہ بی۔ بآب کوثر و زمزم سفید نتوان کرد، با آب کوثر و زمزم سفید نتوان کرد۔ گلیم بخت کسی را کہ بافتند سیاہ۔ ہر کسی کہ تقدیر ءِ کمبل ءَ را گوں سیاہیں پشم ءِ گوما گوپگ بیتا، گڑا آئی ءَ را کوثر و زمزم ءِ آپ ءِ گوما بشودے بی، آ اسپیت نہ بی۔ تو فرمائنیتی اے آیت ءِ توکا، انما تنذر الذین یخشون ربهم بالغیب۔ اے منی نبی صلی اللہ علیہ وسلم، تو ہما مردمانی دل ءِ توکا ترس پیدا کنے، قیامت ءِ ترس، آخرت ءِ ترس، قبر ءِ ترس، عذاب ءِ ترس، ہما مردمانی دل ءِ توکا تو پیدا کت کنے کہ یخشون ربهم بالغیب، کہ آیانی دل ءِ توکا بغیر گندگا خدایگا، خدائے ترس بہ بی دل ءِ توکا۔ خدایش نہ دیتا، لیکن خدائے خوف دل ءِ توکا موجود ایں۔ و اقاموا الصلاۃ، اور ہما مردم کہ پنچ وقت خدائے دیما سجدہ ءَ کپتا نماز وانا، اے مردمانی سرا تئی نصیحت اثر کنت، اشانا نصیحت بکاں۔ اور پدا تو اے ہبر ءِ واسطہ فکر مند مبے کہ من انچو سر جنگایاں، باز مردم بدنصیب کہ ہستیں، ہما پیم ٹکر و ٹکر انت۔ فرمائنی، ومن تزکی فانما یتزکی لنفسہ۔ اگر کسی وتی دلارا پاک کنت، وتی عملانا پاک کنت، پاکیزگی اختیار کنتی، لنفسہ، وتی فائدہ واسطہ کائی، نفس فائدہ انت۔ آئی پاکیزگی ترا کجا فائدہ رسی کہ آ نکاں وتا پاک؟ یعنی آئی آ یک مردمے اگر تئی نصیحت را قبول بکاں، وتا شر بکاں، تو شری فائدہ ہما مرد جندہ رسی، تو محمد را و نہ رسی۔ نی گڑا آ وت شوم مبی، وتی فائدہ را یلو مدا۔ وتی فائدہ وتی دستا چی یلو مدا، وتا پاک بکاں۔ اور اگر وتا پاکش نکو، وَإِلَى اللَّهِ الْمَصِيرُ، اللہ طرفا گڑا درستانا واپس آئیگی، گڑا اللہ تعالی اشانا سچن بندی کے حسابا جست کن۔ پدا فرمائنی، اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، پرچا کہ پیغمبرا وقتی کہ کسی نصیحت قبول نہ کتا، کسی ایمان نیارتا، کسی راہ ہدایت قبول نہ کتا، تو پیغمبرا سک تکلیف بیتا کہ ای پرچی وتا دوزخا دور دیگایا، ای پرچی منی حبراں قبول نہ کنا، ای پرچی وتا جہنمی بنائینگایا، ایشاں چونے کہ منی حبرا سرپد نہ باں۔ جہنم ءَ آ روگ ءَ آیاں، تکلیف محمد ءَ بیگ ءَ، رحمت للعالمین ءَ تکلیف بیگ ءَ کہ پرچی چش کنگ ءَ آیاں۔ تو اللہ تعالی فرمائنی، وما یستوی الاعمی والبصیر، کور و چمپچ کدی برابر بیت کنا، اے منی نبی؟ مردم چمپچانا راہی پیش داری، آ راہ سرا رو، کورا تو ہزار راہ پیش بدار، پدا چوٹ رو۔ کور اور چمپچ برابر بیت نہ کنا۔ ولا الظلمات ولا النور، فرمانی کہ تہاری اور روشنی دوئیں برابر بیت نہ کنا۔ تہاری تہاری، روشنی روشنی۔ تہاری توکا راہ کجا گندگ کئے؟ گندگ نئیت۔ ولا الظل ولا الحرور، سارتیں ساہگ اور روچ سرے گرم کہ ہستی، اے دوئیں کجا برابر بیت کنا؟ سارتیں ساہگ دگہ چیزے اور گرم روچ سرے دگہ چیزے۔ وما یستوی الاحیاء ولا الاموات، فرمائنی تے کہ مردگ و زندگ کجا برابر بیت کنا؟ زندگ زندگی، مردگ مردگی۔ نی اگر تو مردگانی قبرستان ءَ بروئے صحب بیگاہ ءَ داں کہ واز بکنے، کئے گوش داری؟ مردگ چی گوش دار؟ صحب بیگاہ تو واز بکنے، مردگانی سر چی اثر کپی؟ تو ہما مردم کہ دنیا ءِ توکا کہ آ دلش مرتا، دلش کوریں، بلے ظاہری چم پچنتے، بلے ظاہر ءَ چو ترگایاں، لیکن اشاں زندگ مہ سمجھ تو، اے مردگاں۔ مردگان اند اغنیائے روزگار، مردگان اند اغنیائے روزگار، اے اخی با مردگان صحبت مدار۔ مردگان اند اغنیائے روزگار۔ اے تمامی مالداریں مردم کہ اشانی دل توکا خدائے ترس نیستیں، خدائے خوف نیستیں، مال زورا وتی غریبانی سرا، ناتوانانی سرا ظلم کننتیں۔ اللہ یک دوست مولانا فرمائنی کہ اشانا زندگ حساب مکن، اے درو مردگ انت۔ اشانی دل مرتا، سیاہ ترتا۔ تو لہذا کدی بھی چوشیں مردمانی گوما صحبت اختیار مکن کہ تو بھی مثل ہمیشاں مردگ بہ روئے۔ مردگان اند اغنیائے روزگار، مردگان اند اغنیائے روزگار، اے اخی با مردگان صحبت مدار۔ تو دراصل مردگ ہمائیں کہ آئی دل مرتا، دل توکا زندگی نیست، دل سیاہ و تہار ترتا۔ گڑا نتیجہ اے درکے کہ 13 سالہ منی نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ گلی گلی توکا ترت، قرآن خدا اشکنائینگیں۔ 13 سال تک منی نبی قرآن اشکنائینت۔ یک یک گلی مکہ چشیں نبی تک منی نبی خدا کلام نہ رسینتا، لیکن حاصل ہچ نہ بیت۔ اشانی تہاریں دل روشن نہ بیتاں، اشانی کوریں چم پچ نہ بیتاں، اشانی گمراہیں کشک کہ استی ختم نہ بی، بلکہ انگا گوشے زانا گندتر و بدتر بیتاں۔ نبی شہید کنگے رندا بیتاں، نبی چہ ملکا چہ بے ملک بی شو۔ ہجرت کو منی نبی ءَ، مکہ ءِ شہر یلو دات۔ در ازل آرا کہ بہبود نبود، در ازل آرا کہ بہبود نبود، دیدن روئے نبی سود نبود۔ ازل ءَ چہ کہ وقتی یکے تقدیر کہ سیاہیں، گڑا نبی ءِ دیما بنندی ہم کوریں، نبی ءَ پجا نیاری۔ چمش پچا روکش مان نی۔ ابو جہل دیما محمد اوشتاتا، پجا نیاری تی کہ خدائے رسول۔ پوش چڑتا چمانی سرا۔ آ فریاد کنگ گوشگے کہ من خدائے رسول آں، اے منی قوم، قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ بگوشے لا الہ الا اللہ تاکہ شمارا قیامت نجات بی، کہ شما منی قوم ہے، منی جگر ہے، منی عزیز تا۔ گوشی محمد دیوانے۔ گنوکی گوشی چونی سرا برائیں گپ جنگے، معاذ اللہ۔ دیتے پجش نیاد وتی نبی یارا۔ نزدیکیں مردم کور اتاں، مدینہ مردم کہ 300 میل دور نشتگاں، آیانی چم پچ اتاں۔ اتکاں گوشتی واجہ، یلا دے مکہ بیا کہ ما وتی ٹیلگانا تی فرش راہ کنی کلے۔ یلو دے کورانا گوشی، یلو دے میتگا کورانیگا، بیا چم پچانی نیمگا۔ ما زانیں کہ تو کئے۔ ہاں، آدمی را آدمیت لازم است۔ آدمی را آدمیت لازم است، عود را گر بو نباشد ہیزم است۔ مردم آرا مردم گری لوٹی، انسانیت لوٹی، زندگی لوٹی۔ یک مردمے توکا کہ انسانیت جوہر نیستے، گڑا آ ہما سوچگی دار انت۔ عود کہ استے خوشبوداریں دارے، عود ءَ را قیمت پرچے بازیں کہ عود کہ استے یک تولائے 500 روپیہ رسی، ایچکے تولائے 10 ریابی۔ اے واسطہ کہ آس سر یک تو پترشکی ایر بکن، آئی تمام میتگ ءَ خوشبو زریت۔ آئی گوشاں عود۔ لیکن ہمیں عود اگر بو مکنتے، گڑا ای سوچگی دارے، گڑا اشیارا چارنے سیرا کس نزیری۔ انسان توکا انسانی جوہر وقتی کہ نیستی، آ جہنم سوچگ قابل ہچ کار نہ۔ آدمیت لحم و شہم و پوست نیست، آدمیت لحم و شہم و پوست نیست، آدمیت جز رضائے دوست نیست۔ مردم، مردم یعنی چی؟ مردم گری ای نہیں کہ تو قداوری ہے، پہلوانی ہے، طاقتوری ہے، گوشت والائی ہے، پوست والائی ہے، خوبصورتی ہے، اشی نام انسانیت نہیں۔ مردم ہما وہدی مردم بنے کہ وتی دوست آرا راضی بکا، وتی خالق آرا راضی بکا۔ تو کہ وتی خالق راضی نہ کتا تو مردم ہی نہیں۔ تو عزیزان محترم، تو دراصل اللہ فرمائنی تے کہ کورانی دیما تو چی یعنی پیش دارے کہ ہدایت کشکا۔ کور آ نہ کہ چم کور ببا، کور ہمائیں کہ دل آئی کور ببی۔ فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور۔ اللہ فرمائنی کہ من کہ گوشاں اے کوراں، اشی مطلب اے نہیں کہ چمش پر نہیں، چمش پرے، دل اشانی کورے۔ کسی کہ دل کوریں بیکاریں، ہنچو کہ جسم توکا تمامی جسم بادشاہ دلیں۔ ہمے پیم روحانی دنیا ءِ توکا بھی تمامی بادشاہ ہمے دل ایں۔ دل چہ بغضا چے، کینگا چے، عداوتا چے، دشمنیا چے پاک بہ بی، اور ہر چیز غلطی فانی چیزانی محبتا چے پاک بہ بی، اور یہ خانہ دل توکا یکے رب محبت موجود بہ بی، آ دل زندگی۔ تو فرمائنی تے وما انت بمسمع من فی القبور۔ آ کہ قبرستان ءَ قبرانی توکا مردگ وپتگاں، تو ادا اگہ واز نصیحت بکنے اشکنا، اے گپا اشکنا، ایشاں فائدہ رسی نا۔ تو اے زندگ بھی بمثل مردگ پیما ہے۔ ایشان زندگ مگوش۔ انچو کہ مولانا فرمائنی تے مردماں را سر بسر در خواب دان، مردماں را سر بسر در خواب دان، گشت بیدارا کہ او رفت از جہان۔ اے کہ دنیا ءِ توکا مردماں کہ ترگایاں، تر و گرد کنگایاں، فرمائنی اے واب، غفلت واب توکایاں۔ ایشان آگاہ مسم، آگاہ ہمائیں کہ مری اور قبر توکا رو، آئی چم ہمودا پچ بے، نی آگاہ بی، نی زانتے کہ چیزے قرآن کہ گوشتا راست گوشتگی، چیزے کہ خدا گوشتا راستی، چیزے کہ رسول گوشتا راستی، من درستاں گندگایاں، کاش کہ من پدا دنیا ءَ دیم دیگ بباں، گڑا من زاناں کہ من چی بکناں۔ آ مردم آگاہ ہے۔ اے کہ ادایاں اے خواب غفلت توکا ہے۔ مقصد اشی عزیزان محترم، اللہ رب العزت مارا شمارا اے آیت توکا نصیحت کنگے، سمجھائینگے کہ قرآن یک نصیحت ہے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم زبان اقدسا چی احادیث طیبہ بھی شمے واسطہ نصیحت آں۔ اور شمارا تمام قرآن خلاصہ ہمشی، تمام احادیث خلاصہ ہمشی، تمام دین خلاصہ ہمشی کہ شما اے جاگہ کہ اتکگے شما مسافر ہے۔ دنیا شمے وطن نہیں۔ ادا شما مسافر ہیں، منزل شمے دیما ہیں۔ کسی ءَ سمجھت کہ دنیا میں منزل ہے، آ تباہ بھی شو۔ مسافر در سرائے بیش از یک شب نمی ماند۔ مسافر بیش از یک شب در سرائے نمی ماند، اگر ماند شب ماند، شب دیگر نمی ماند۔ اگر ماند شب ماند، شب دیگر نمی ماند۔ مسافر خانہ توکا مردم رو، یک شپی داری، دو شپ داری، سہ شپ داری، آخر وتی منزل روانہ بی رو۔ تو اے دنیا مسافر خانہ، ادا دو سہ شپ گوازینگے واسطہ تو داشتا، منزل تی دیمے۔ لہذا اے قرآن ہمے ہبرے سمجھائینگے واسطہ دیم دیگ بیتا اور اے رسول ہمے واسطہ دیم دیگ بیتا کہ شمارا اے سمجھائینگ بہ بی کہ دنیا شمے منزل نہیں، دنیا یک مسافر خانہ ہے۔ ادا یک گرمی سرد کنگے واسطہ تو داشتا، یک صحبی بیگاہ کنگے واسطہ تو داشتا، تی منزل دیمے، دیمے منزل واسطہ وتیگا انتظام بکن۔ اور فرمائنی تے، او بے خبریں انسان، حضور ارشاد فرمائنی، والذی نفسی بیدہ لو تعلمون ما اعلم لبکیتم کثیرا ولضحکتم قلیلا۔ حضور انور صلی اللہ علیہ وسلم سوگند ورگیں گوشگیں کہ قسم ہما ذات ہے کہ من محمد روح آئی قبضہ توکیں۔ لو تعلمون ما اعلم، چیزے کہ منا معلوم ہے، اگر گندے شمارا بھی معلوم بہ بی، لبکیتم کثیرا ولضحکتم قلیلا۔ تو شمے شپ روچ شما زانتگا گریوگ، شمے دپا چہ کندگ کسا نہ اشکتگا۔ چیزے کہ منا محمد معلوم ہے، اگر شمارا معلوم بہ بی کہ باندا چی بیگی، گڑا شما کندگ بیال کتگا، شمے شپ روچ زانتگا ارسے ریچگ۔ بلے افسوس ایں کہ چونکہ آ ہبر منا معلوم آ، آ شمارا معلوم نہ آ، پمشکا شمے قہقہانی توار دور روت۔ پمشکا حضور اکرم صلی اللہ علیہ وسلم تمام زندگانی توکا کسا ندیتا کہ قہقہ جتگ۔ مزنیں شریں وشیں ہبرے اگر بیتا تو حضور فقط بچکندتا۔ کندگ تو بجائے خود بچکندتگے اور بچکندگے گوما حضور دندان مبارک دیمے کم ظاہر بیتگا۔ اے دندان مبارک چی ظاہر بیتگا کہ شانی شمع چی نور شام کتا بیتا۔ عزیزان محترم، قیامت فکر دنیا ءِ توکا ہر خدائے نیکیں بندئی ءَ بیتا۔ موت ءِ فکر ہر نیکیں بندے ءَ بیتا۔ قبر ءِ فکر ہر نیکیں بندے ءَ بیتا۔ لیکن عزیزان محترم، بدیں مردم، بدعملیں مردم، دنیا پرستیں مردم بالکل بیکار بیتگاں۔ عزیزان محترم، مخلوق چو تو ظاہر ءَ گوشی کہ مئے دل ءِ توکا خدا ءِ ترس موجود ہے، لیکن کسے کہ خدا ءِ ترس دل ءِ توکا موجود بہ بی، گڑا آئی ءِ عمل چشیں عمل نہ با۔ فضیل ابن عیاض یک بزرگے، فضیل ابن عیاض، لیکن چونیں بزرگے؟ چشیں بزرگے نہیں کہ مات ءِ لاپا چہ بزرگ بیتا، پیدا بیتا۔ مات ءِ لاپا چہ بزرگ کزا یکے پیدا بی۔ انچو مئے گو شمئے پیمیں انسانے بیتا، حالانکہ ابتدائی زندگی فضیل ابن عیاض ءِ رہزنی بیتا۔ شی جوانی ءِ توکا رہزنی بیتا، دزی بیتا، ٹیکی بیتا، مخلوق ایشی سرگا نشتہ بیتا۔ اور چشیں دزی نہ بیتا کہ چیرکائی برو مردمی مالا را بزیری، بلکہ ایشی اشتہار داتا، اعلان کتا کہ پلان روچی، پلان ٹیما، پلان دکانا من پروشاں۔ اعلان داتی۔ فلاں روچی، فلاں ٹیما، فلاں دکان ءَ من پروشاں۔ گڑا ہما ٹیما، ہما روچا اتکا، دکانے پروشتا، کسا ہچ کت نہ کتا، مالے ہم کشتا برتا۔ یہ ہنچیں زبردستیں مردمے بیتا۔ اتفاقا نی چتو گڑا بزرگ چتو بنت؟ سبحان اللہ، بزرگ چتو بنت؟ خدا کہ کسی آرا آرگ لوٹی وتی گورا، گڑا یک بہانہ کنتے۔ اللہ کسی آرا کہ وتی گورا آرگ لوٹی، یک بہانہ کنتے۔ یک جنیں آدمی سرا اے دیوانہ بی، عاشق بی۔ اشیا اعلان کت، اشیا اعلان دات کہ فلاں تاریخا، فلاں شپا، 2 بجا شپیگا من کایاں اے جنیں آدما چہ لوگا چہ دستا گراں براں۔ اعلان دات۔ چونکہ اشیا دا مرچی تک ہر ہبرے کہ گوشتہ بیتہ کتگی، پورے کتا۔ نی ہما شریفیں لوگے مردم، پت مات فکراں، عزیز و اقارب فکر توکا ہیں کہ ایشا ہرچی گوشتہ کتگی، نی ایشاں واب نے کہ ایشی پی کئے، ایشی پی کئے۔ چاراں گڑیالا، 10 لگتا، 11 لگتا، یہ 2 بجا کئے۔ مصیبت بی مئے واسطہ۔ ادا انتظام سڑکانی سرا پولیس اوشتاتا، فوج اوشتاتا کہ راہ درو بستگنت، کجا چی کئے۔ لیکن چونکہ ہمیشہ ہر چیز گوشتا یہ کتا، لہذا فکر توکا اتاں درو۔ اشیا دی فضیل ابن عیاض وتی لوگا نشتہ گڑیالا چارتے دگندی 1:30 بجے، نیم کلاک لوٹی باقی بدی اودے رسگا۔ سر کپت وتی لوگ ءِ سرا۔ مخلوق ءَ جہلا سڑکانی سرا راہ بستا، سر کپت وتی لوگ ءِ سرا۔ وتی لوگ ءِ سرا چہ دومی لوگ ءِ سرا، مزنیں گلی ءَ، ہمودا چہ کہ دور کن دومی لوگ ءِ سرا، دومیگا کہ دور کن سیمی لوگ ءِ سرا، برزا سٹ کنانی روان۔ اشاں جہلا راہ بست، انگو آنگو چار پیداگ نے۔ بس نی نزیک دو سے لوگا کہ برسی آ لوگا برزا چہ ایر بکپی بکشی ببارت۔ بزاں ہمے لوگ ءِ سرا کہ اے کہ دور کنتیں بانزگر پچ بی اور یہ خدائے نیکیں بندے یا مصلا پچ کتا تہجد وانگ ءَ۔ مصلی لوگ تہا پچ کتا، تہجد وانگ ءَ۔ اے ساعتا کہ اشیا دور کو اشی لوگ سرا، تو آ نماز توکا قرآن یک آیت تلاوت کنگایا کہ اے آیت اشی گوشا کپت تو اشیا گوشے زانا اشی پادانا بریک لگے۔ یک آیتی لگے۔ کجا آیت؟ آ تہجد گزاریں درویش وانگا ات نماز توکا، الم یأن للذین آمنوا، الم یأن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ قرآن سمجھت کہ قرآن چی گوشگے۔ اللہ فرمان کنگے، اے منی گنہگاریں بندہ، اے منی گنہگاریں بیراہیں بندہاں، شما وتی زندگانی توکا منی حکم پروشان کتگاں، گناہ کنان بیتگے شما، بے راہ روی کتا شما۔ فرمائنیتے، الم یأن، من جست کناں شمارا منی بندہاں، آیا دنیگا وقت نیتکا؟ آیا دنیگا ٹیم نیتکا؟ آیا دنیگا وقت نیتکا؟ للذین آمنوا، منی مومنیں بندہانی واسطہ نی ٹیم نیتکا کہ نی بس ہرچی کتا کتا نی وتارا بدارنت۔ ان تخشع قلوبهم لذکر اللہ، کہ منی یاد آ چہ اشانی دل توکا بیم پیدا بی بی، بس باز وقت بے خوف بیتگاں، گناہانی توکا مبتلا بیتگاں، نی بس نہیں زانا، انگا گناہ کنتا، انگا شمے دل توکا منی ترس پیدا نبی۔ اے آیت نیت یک تیرے ءَ لگے اشی دل توکا۔ ہاں، خدا کسی ءَ ہدایت داں، گڑا یک آیت قرآن بھی مردم ءَ را ہدایت داں۔ کسی ءَ کہ ہدایت نہ داں، 30 جزیں قرآن ءَ گوشداری ہم اثر نہ کن۔ ہم یکیں آیت چو تیر پیما اشی دل ءَ لگے، ارس جاری بیتا، سر برزا کو گوشی، بلی آن یا رب، بلی آن واللہ یا رب، قسم پروردگار تئی، نی آ ٹیم اتکا رستا، نی منا مرچیگا چی بعد توبہ ایں پروردگار۔ خدا جست بکن بندہ را بگوشی کہ انگا بس نہیں ترا گناہ کنگ، کدی تو منی نیمگا کائے نی، کدی تی دل توکا منی ترس پیدا بی۔ اللہ گوشگئیں، آئی دل خدا جند منارا گوشگئیں، گوشی بس اے پروردگار، ٹیم اتکا رستا، ما ہرچی کتا کتا منا معاف بکا، منا بس نی۔ ہمدا چہ ارس ریچان بی، پدا واپس شو۔ ٹیم پورا بی، 2 بج لگے، گندی کہ اے نیتک۔ حیران بیتاں کہ شوتی زندگی توکا اے ڈول نہ کتا، اے چون نیتکا؟ نی کہ رواں اشی لوگا، اشی ملاقاتا دا، اشی دروازگ بند کتا، اشی گریوگا چہ مردم کلیجہ پارا پارا بیگا۔ نی شت بزرگیا رسیت۔ تو ہمیں بزرگ گوشی کہ اگر ترارا کسی جست بکن اور ترا بگوشی کہ آیا تو خدا ہاں چی ترسے؟ گڑا تو نہ ہاں بکن نہ ناں بکن، چپ ببے۔ پرچہ اگر تو گوشے کہ من چہ خدا ہاں نہ ترساں، تو کافر بے۔ اور اگر تو گوشے کہ من خدا ہاں چی ترساں، تو دروگ بندے کہ ترسوکیں مردم گناہ چتو کن گڑا۔ لہذا خاموشی اختیار بکن۔ تو لہذا ترس خدائے معنی ہمشی کہ کسی خدا ہاں چی ترسی تو خدائے حکم خلاف نہ رو۔ یک بری جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نمازی واسطہ روگا ات۔ مردمان دیستی کہ مردم خوش اتاں، کندگا اتاں یک قبری سرا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ مرچی گوشے زانا مزنیں دولتے شمارا رستا، معلوم بی موت شما بیال کتا۔ اما انکم لو اکثرتم ذکر ہازم اللذات، اگر شما مرچی موت ءَ را یاد بکتینے تے تو مرچی من شمے دپ ءَ کندگ نہ دیستگا۔ یاد بکن، فإنه لم يأت على القبر يوم إلا تكلم، او منی صحابیاں، منی امتاں، ہما قبر کہ آئی توکا شمارا روگی ایں، ہما قبر کہ آئی توکا شمارا وتی یک مزنیں عرصہ موتا چی رند اودا گوازینگی ایں، شمئے اے قبر کہ استیں روزانہ صدا دنتیں، روزانہ آواز دنتیں، لیکن شمارا دنیا ءَ کر کتا، شما نہ اشکنے۔ اگر بشکنے تا شما وتی قبر ءِ فریادارا تو شما کدی دنیا ءِ توکا نہ کندتگا۔ فرمانی تی چی گوشی قبر؟ فیقول، اے قبر فریاد کنگیں، ہر مردمی ءِ قبر گوشگیں، انا بیت الغربت، انا بیت الوحدت، انا بیت التراب، وانا بیت الدیدان۔ قبر گوشگیں کہ او کندوکیں انسان، چنت روچا تو کندے، آخر منی گورا پیداگے۔ من یک ہنچیں جاگہے آں کہ من تنہائی ءِ جاگہ آں، ادا مجلس نیستیں، ادا دیوان نیستیں، ادا ہمراہ نیستیں، یوکا منی تہا ترا را ہزارانی سال گوازینگی ایں۔ اگر تو تنہائی ءَ را دوست نہ دارے، اگر ترا تنہا وش نہ بیتیں، گڑا وتی واسطہ یک شریں ہمراہے بیار گوں۔ اور شریں ہمراہ تی نیکیں عملے۔ انا بیت الظلمت۔ فرمانی تی قبر اعلان کنتی کہ من یک تہاریں جاگہے آں، من بالکل تہاراں۔ ترا اگر تہاری وش نبی تو وتی روشنی ءِ بندوبست پیسرا چی بکن، اور تی قبر روشن نبی داں کہ تو تہجد نماز عادت نہ کنے۔ انا بیت الوحدت، انا بیت التراب۔ قبر اعلان کنتی، گوشیتی کہ ما ہنچیں جاگہے آں کہ منی گورا بسترا نیستی، منی گورا پلنگ نیستی، منی گورا بوپ نیستی، من خاکانی جاگہے آں۔ اگر پہ بنے وپسگا تی بڈ درد کاں، اگر تو خاکانی وپسگا سگت نہ کنے، گڑا وتی بندوبست بسترے گا چمودا چی بکاں بیا۔ کہ منی گورا ہچ نیستیں، انتظام پیسرا چی بکاں بیا۔ وانا بیت الدیدان۔ فرمانی تی کہ قبر اعلان کنتی کہ من مار و زیمانی جاگہاں، للکانی جاگہاں۔ اگر تو اشاں چی ترا توری، اشانی ڈنگ جنگ ترا توری، گڑا اشانی دور کنگے واسطہ انتظام بکاں بیا۔ عزیز محترم، حضور فرمانی کہ اے قبر کہ استے فریاد کنگے، اور اے فریادا ہر روچ کنگے، لیکن تو کرے، تو نہ اشکنے، تو اشی انتظاما، تو اشی فکرا نہ، تو ادا چی حیدرآباد روے، یک پیتی گرے، دو جوڑی گدی مان کنے، 200-300 روپیہ ہم زیرے گوں، انتظام کنے کہ من ادا 100 میل سر روگی ایں، دو روچے واسطہ توری روے، لیکن تو ہشکا نہ روے، انتظام کنے، لیکن ترارا ہزارانی سال قبر توکا گوازینگی، خالی دستا چون روے تو؟ ہچ گون نی تو چطور روے اودا؟ اودے انتظام پرچے نہ کنے؟ ادا دنیا ءِ زندگانی مئے گو شمئے 60-70 سالے۔ 60-70 سال زندگانی واسطہ چنچو جہد ما شما کنیں کہ مئے لوگ بھی شر بہ بی، مارا خوراک بھی شریں برسی، مئے انتظام بھی شر بہ بی، ما بتی و بجلی و برق و کہربا ہم بہ بی، مارا کہ استیں شریں پلنگ و بوپ و غالیچہ ہم بہ بی۔ ادے واسطہ مبارک بہ باں، بہ بی شمارا، لیکن اے 60-70 سال واسطہ انچو جہد کنگا ئے، گڑا قبر توکا کہ 2000 سال، 3000 سال داں کہ قیامت نے کہ تو اودا کپتگے، اودے واسطہ چیا نہ کنے چیزی؟ چہ دنیا ءِ زندگی ءَ چہ و قبر ءِ زندگی گیشتریں۔ اود ءِ مدت انگا مستریں۔ اود ءِ واسطہ ہچ نہ کنے۔ ہمے چیزا را جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھائینگی۔ بلے ہاں، اگر تو انتظام کتا وتی، اگر تو وتی انتظام کتا، گڑا تو موت ءَ چہ بھی نہ ترسے۔ تیاری کہ تو کتا، سفر ءِ سامان تی برابر بستا ایراں۔ انچو کہ یک مردمے سفر ءِ سامان بستگ، ٹیسن ءَ گاڑی ءِ انتظار ءَ اوشتاتا، آئی ءَ را فکر نیست گاڑی کے انچو سر کپی کہ منی درو برابر۔ بلے یکی ءَ ہمودا ٹیسن ءَ نپاد اودا کپتا، رلی اودا کپتا، ساد اودا کپتا، پیتی دپ اودا پچے بند نئے، نی ایشی ءَ را بند کنگے، آئی ءَ را پتائگے، گاڑی اتک رسے، نی ایشی ءَ را گنوکی گراں، نی اے برابر ہے، نہ آ سامان برابر ہے، اے برابر ہے، گاڑی چتو جلدی اتکا، گاڑی وتی ٹیما اتکا، بلے تو تیار نہ کتا وتا پیسرا۔ تو وتی انتظام پیسرا تیار نہ کتا، نی گنوکی انگتا۔ تو موت وتی وقت سرا کئے۔ اگر یک مردمی ہچ گون نیستی، انتظامی نہ کتا، مرچی نماز وانا، باندا نماز وانا، مرچی حجا رواں، پوشی حجا رواں، مرچی توبہ کنا، باندا توبہ کنا، دا ہمین چکا ملک الموت رسے۔ نی گنوکی گرا کہ مو نہ توبہ کو، نہ من نماز شروع کو، نہ من اللہ اللہ کو، نی مو مرا۔ نی آئی روح در نئے۔ آئی روح کجا در کئے؟ نی آئی روح در نئے۔ نی آ گوشی برے، ترا من برا، نی در نئے نا۔ کجا در کئے؟ کجا برواں؟ موچڑے ہوتا منا۔ نی اشیارا زیری ملک الموت، انچو گندے کہ پسے پوستارا چہ آئی وجودا چتو چلینا کشاں۔ ہمے پیما چلینا اشی روحارا چہ بدنا چی کشاں۔ خدا پناہ بدا۔ اور ہمیں تلخی سکرات اور ہمیں تلخی روح کشگے ہزارانی سال تک مردم ایشی زہری نکا چی نہ رو۔ انچی سختی چیزے۔ لیکن اگر تو تیار ہے، تو وتی سفر انتظام کتا، گڑا ترا را ہچ فکر نہیں۔ تو چم دو دو کنا کم کے برمشی بھی تو ہمیشہ واجہ منی قاصد دیم داتا۔ تیار ہے تو نشتگے۔ خرم آن روز کزین منزل ویران بروم۔ خرم آن روز کزین منزل ویران بروم۔ نقد جامی سپرم وز پی جانان بروم۔ گوشی آ روچ منی عیدے روچے، آ روچ منی واسطہ خوشی روچے کہ وقتی ما اے دنیا ءِ قید و بنداں چہ آزاد بیاں، وتی رب ءِ نیمگا رو۔ خرم آن روز کزین منزل ویران بروم۔ اے بلاہیں شانداریں دنیا کہ چمک دمکا چہ پرے، گوشی اے ویران خانہ اے۔ خوشی ءِ روچے آ روچ منی واسطہ کہ من اے ویران خانہ ءِ دنیا ءَ را یلو دیاں، وتی رب ءِ طرفا رو۔ بلکہ من و قول کتا، گوشی، شما صحیح نہ، گوشی من و قول کتا خدا ءِ گورا۔ چی قول کتا؟ نذر کردم کہ گر آید بسری غم روزے۔ نذر کردم کہ گر آید بسری غم روزے، تا در میکده شادان و غزل خوان بروم۔ تا در میکده شادان و غزل خوان بروم۔ مئی منت منتا، مئی قول کتا کہ آ روچی کہ منارا خدا ءِ قاصد منی رندا کئیت من با، گڑا ما ہمے پیما رقص کنان بیاں رواں وتی رب ءِ دربارا کہ منی تمنا پورا بیتا۔ فرمائنی اگر تپے کئے، اگر کلگے کئے، اگر بیماری کئے، اگر مصیبتے کئے تو من خوش بیاں۔ پرچے؟ گوشی دشمنارا اللہ ای چیزاں نہ داں۔ دشمنارا خدا ای قسمت کجا دشمنارا خدا دنتے کہ آئی بہراں غم بیاینت۔ دشمنارا چی نصیب نے۔ فرعون سجی زندگی وتی گوازینت، یک روچی سرا بھی درد نہ کو۔ نمرود سجی زندگی وتی گوازینت، یک روچی دنتانی درد نہ کو۔ آیا نہ ای سعادت نہ رسی۔ نشود نصیب دشمن کہ شود ہلاک تیغت، نشود نصیب دشمن کہ شود ہلاک تیغت، سر دوستان سلامت کہ تو خنجر آزمائی، سر دوستان سلامت کہ تو خنجر آزمائی۔ اے پروردگار ذوالجلال، تو وتی حادثیانی خنجرا را لوٹے کہ میں امتحان کنا، چاراں کہ تیزی بری نہ بری۔ فرمائنیتے کہ اے قسمت دشمنانی نصیبا مبا، میں دوستانی سر سلامتی، تو امتحان بکا، ما قربان بیگا تیاریں۔ نشود نصیب دشمن کہ شود ہلاک تیغت، سر دوستان سلامت کہ تو خنجر آزمائی۔ عزیز محترم، حضرت ایوب علیہ السلام تمامیں بدن ریش بی، سر بانا چی بگر دا پاد پنچا، یک ناخنی قدر جاگہ نیستا کہ ریش نبی تو نہ سڑے تو کرم نہ کپ۔ چنچو تکلیف آئی را۔ یک کسانکے دانگے مارا در کیت، سجیں شپ واب نہیں۔ اے تمام بدن سڑتا، کرم کپتا۔ لیکن ہر کرمے کہ اگر غلطی سرا چے کہ چہ وتی ٹپا چے بنا کپتا، گڑا شو بس تو و شدا مرے۔ خدایا تی رزق و منی گوشت کتا، پدا چینی ہما ٹپ تہا کا کہ تو شدیک بے۔ دادہ من ایوب را مہر پدر، دادہ من ایوب را مہر پدر، بہر مہمانی کرمان بے ضرر۔ حضرت ایوب دل توکا ای کرمانی واسطہ ہنچی محبت خدایا پیدا کو، گوشا ایوب اشانی پتے، ایشی چکا۔ مخلوق سمجھیتے کہ اے مصیبت توکا، لیکن ایوب سمجھیتے کہ من راحت توکا۔ اے وھدی کہ حضرت ایوب علیہ السلام امتحان ختم بی اور چشمہ توکا غسل کو، تمام بدن ریش شتاں، پدا اصلی حالت توکا بی۔ مخلوق اتکا مبارک باد دیگا کہ صحت مبارک بی بی، تندرستی مبارک بی بی۔ نی جست کتش کہ واجہ، ہنیگی حالت شریں یا بیماری حالت شرتر؟ ہنیگی حالت۔ گوشو خدا ہر حالتی توکا بداری ایوب راضی ہے۔ سبحان اللہ۔ زندہ کنی عطائے تو مولا، ور بکشی فدائے تو۔ زندہ کنی عطائے تو، ور بکشی فدائے تو۔ دل شدہ مبتلائے تو مولا، ہرچے کنی رضائے تو۔ اللہ ہرچ حالتی توکا بداری ایوبا را منظوریں، لیکن البتہ بیماری حالت توکا یک ہنچی نعمتی منا رستگت کہ دانکہ من دراہ بیتگوں نی ای نعمتا چہ من محروم آں۔ سبحان اللہ۔ دانکہ من نادراہ تو یک ہنچی نعمتی منا رستگا کہ دراہ بیگا رند چمی نعمتا من محروم آں۔ جستش کو چی نعمتی؟ گوشی دانکہ من نادراہ تو روچے دو بر خدائے جند منا جست کتا، ایوب تی طبیعت چطوریں؟ اور ہمیں خدائے جست توکا منا ہنچیں شیرینی اور لذت رستہ بیتا کہ ما آئیا چے بگوشاں، دانکہ من دراہ بیتگوں نی خدائے جست منا نبی نبیگے کہ ایوب تو چونے، پرچہ نی من دراہ۔ تو عزیزان محترم، تو اللہ رب العزت نیکیں بندیانی واسطہ تکلیف تکلیف نہ، بلکہ راحت۔ پریشانی پریشانی نہ، بلکہ راحت۔ خواجہ عبید اللہ احرار بزرگی ات۔ اور ہمیں پیما میں سلسلہ نقش بندی دگی یک بزرگی ہستے، خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ تعالی علیہ۔ خواجہ ابو الحسن خرقانی خرقان ملک باشندہ ات۔ و اللہ والیہ نقش بندی سلسلہ گت۔ ایشی را مرید باز ات۔ یک مریدے دور نشتگا، آئی سفر تیاری کو کہ باز مدتیں کہ مو وتی مرشدا را ندیستا، رواں زیارتی کنان۔ درتک۔ سفر کنان، تکلیفا، راہ آ زمانہ نہ ریل بیتا، نہ گاڑی بیتا، ہرانی سواری بیتا، اشترانی سواری بیتا، بڈے بڈے روچ لگتا بیتا، کدی آپ رستا، کدی نہ رستا، خواری سرا خرقان شہرا رستا۔ جستی کو کہ بنی واجہ لوگ کجے؟ مردماں پی داشت کہ اے لوگی۔ دروازگے دپا ات، زلپی آ رجتی۔ اے ساعتا واجہ لوگا موجود نہ، بی بی ہمودا ہے۔ بی بی ءَ جست کو تو کئے؟ گوشی من واجہ ءِ مریداں، فلاں ملکا چہ پیداگاں، واجہ ءِ گندگا۔ ایشیا کہ چو گو، اے جنین بگڑت۔ گوشی شما درو کور ئے، شما درو گنوک ئے۔ ہچو راہا چہ کشتا وتارا کہ بیا واجہ ءِ گندگا کاراں۔ ادا واجہ ماجہ نی۔ جنینا چہ شرتر مردے حالا کس نزان۔ ادا ہچ بزرگ مزرگ نی، شما درو کور گنوک ایشی بڈا کپتگ اتاں۔ ایشی سر بان ستک کہ منی واجہ چو گوشی، بلے نی آ دیمے مردم بھی کہیں، آئی لوگ بانکی اگر آ بے ادبی بکنا ہم مصیبتی منی واسطہ۔ یہ ہمدا رٹگا، رٹگا پہ جاک و سلوات۔ بد رد دیگا ہے بزرگارا۔ دیگی یکی کشا چی گوست، آئی گو کہ واجہ من دیستہ جنگل اشتہ دار چنگا۔ ایشی بی بی یلو دات و شو جنگل کہ ہمودا روں واجہ گندا۔ من گو میں دا کایا، منا نادینا، منا پٹی آپ دیا، من سفرا چی پیداگا، منا شر مہمانی شو۔ دیما شو۔ جنگل ءَ تہ گندی ہو واجہ پیداگی۔ بعد بڈ دار چتا، نی دار زرتگاں شیر سرا ایر کتگاں، جنگل شیر گتگی، ہمائی سرا ایر کتگاں، وت ہما دارانی سرا نشتا، بلائیں سیاہ مارے گون انت، چابک پیما شیر جنان انت پیداگ۔ یہ حیران بی کہ منی واجہ اے درجہ خدا بند بی بی اور جنین گورا پیسے عزتی نہیں۔ جنین ءَ چو ہاکاں ہیرتر کو اشیارا، اے چونیں قصے؟ آئی ءَ وتی مرید کہ دی پیداگ اشی و فلاں ملکے گیں بزگ باری کدی اتکا ایر کپ چہ شیرا چہ شو گلاش کتے آئی ءَ را۔ تو کدی اتکے؟ اشی واجہ راہاں۔ گڑا تو سیدھا جنگلا پیداگ ئے، لوگا مان ترتے؟ اشی واجہ لوگا مان ترتے۔ سمجھتی کہ اشی ءَ وتی بہر گپتا، ایک لوگا مان ترتا، اشی ءَ بہر وتی رستا۔ اشی خیال مکن چیزی تو اشکتا نا، اگر گپ رپی، ایشاں خیال ءَ میار، گوشی واجہ من و مسافری آں، باندا رواں، خیال ءَ نہرانے، بلے من نزاناں تو چتو گزارہ کنگا ایشی گوں۔ تو ایشی گوما چتو گزارہ کنگا ئے کہ تئی شپ روچ گوں ہمشی گوما گوزگایا، من و باندا کلہ نواں، بلے من تئی حالت سرا حیراناں۔ نی ہمے وہدی چمانی ارساں دور کو بزرگیگاں گوشی، گوشی، گر نہ صبرم می‌کشی دے بار زن، گر نہ صبرم می‌کشی دے بار زن، کئے کشی دے شیر نر بیگار من۔ فرمائنی تے کہ اگر مرچی اے جنین، ہمیں جنین برکتاں چی منارے اے درجہ رستا۔ جنین ہمیں ہبرانی سرا من صبر کتا، من برداشت کتا، من اوپار کشتا، اللہ منی سرا راضی بیتا، من جنین بوجا بڈا کت، جنین ہبرانی سرا صبر کو، مرچی اے جنگل شیر منی بوجا بڈا کنگ۔ گر نہ صبرم می‌کشی دے بار زن، گر نہ صبرم می‌کشی دے بار زن، کئے کشی دے شیر نر بیگار من۔ تو عزیزان محترم، حقیقت اشیں کہ دانکہ بزرگانی صحبت مردم اختیار نہ کن، مردم دین ءَ سمجھت نہ کن۔ صحابہ کرام اگر دین سمجھتا چو محمد رسول اللہ صحبت برکتا چی۔ ہمیں پیما دانکہ بزرگانی صحبت اختیار کنگ نہ بیتی، اے راہ کہ استے شریعت سکیں بارگے راہے، قدم قدم سرا لغزش ورگے خطرہ۔ یار باید راہ را تنہا مرو، یار باید راہ را تنہا مرو، بے رفیق اندری صحرا مرو۔ اے انچیں یک صحرائے، انچیں یک جنگلے کہ ادا ہزارانی گار بینتے، ادا دانکہ بلدے ترا گون نبی، اے قدم راہ ایر مکن۔ دعا بکنے کہ اللہ تعالی اے مجلس ءَ را قبول بکن اور مئے یک خاصیں دوستی ءَ را کہ مجلس منعقد کتا، رحمت اللہ صاحب ءِ برات ءَ را، دعا بکنے کہ اللہ تعالی ایشی ءَ را یک صالحیں اولادے نصیب بکن، اللہ تعالی ایشی ءَ را یک وارثے نصیب بکنتے کہ ایشی ءِ رندا ایشی ءِ یادگار بہ بی۔ اور اے اللہ، تئی در پر انت خداوندا، تو کسا را وتی دروازگا چہ محروم نہ کنے۔ اے اللہ، اے سائل ءَ را ہم محروم مکن۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته.